السلام علیکم دوستو، اڄ سئیں ساݙے بور دی بھاڑ دے وچ سئیں وڑ ڳئے نانگ، تے نانگ ہے ٻہوں قداور، بندہ وچ وڑیا پئے تے کوششاں جاری ہن نانگ کوں مارݨ دیاں۔ تے اے تہاکوں سئیں اساں نانگ ݙکھینے، تھوڑا زوم کر تے۔ ٻہوں وݙا نانگ ہے سئیں، تے بندہ وی پوری جدوجہد کریندا پئے، سر چا تے اُتے رکھیندے اور ٻہوں زہریلا نانگ ہے ویسے۔ چولستان دے وچ نانگ پائے ویندن تے کوششاں جاری ہن سئیں، اتوں اٹاں ݙاڈھیاں مارے سے لیکن قابو نہیں آندا پیا۔ تاں اساں اے نانگ کیویں مرینے ہیں، اڄ ایکوں ٻاہر کڈھ تے تہاکوں ݙکھیسوں۔ تاں ویڈیو اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ اے نانگ جیڑھا اساں اڄ مار تے ساہ گھنسوں۔ ہاں پرویز بھائی، ادھ اچ کپ ݙیو۔ بالکل، بالکل۔ پٹا سائیڈ تے کرو سئیں۔ اے سئیں بڑی کوشش کریندا پئے۔ تقریباً 6 توں 7 فٹ the اے نانگ ہے۔ تے ساݙے نال نال رہسو، اساں ایں نانگ کوں اڄ ٻاہر کڈھ تے تہاکوں ݙکھیسوں ایندی لمبائی کتنی ہے۔ کوششاں جاری ہن سئیں، فی الحال قابو نہیں آندا پیا۔ اے سئیں پٹے دے وچ آ تے ولھیٹیج ڳئے تے ہݨ پٹے دے نال مارݨ دی کوشش کیتی ویندی پئی ہے۔ جوڑ، چھپکی مار، جوڑ۔ ہاں، اے جوڑ لڳیا ہویا سی پٹے کوں۔ ہاں، چھکو سئیں چھکو۔ ہاں۔ عبدالرحمان ایݙو والا۔ اساں ایں ٹائم چار بندے سے نانگ مارݨ والے، ترے بندے میرے آوݨ توں پہلے موجود ہن۔ اے ݙیکھو، اوئے ہوئے ہوئے ہوئے، بہت وݙا نانگ ہے بھائی۔ ہاں، ݙیکھو سئیں، ایݙا نانگ اساں کݙیں میلیاں تے ونڄ تے ݙیدھے ہاسے، تے یا ول اساں کہیں جوڳی کنے ݙٹھا ہووے تے ݙٹھا ہووے۔ پرویز بھائی، ایکوں اتھائیں اٹ مارݨ ݙیوائے، اٹ مارݨ ݙیوائے، اٹ مارݨ ݙیوائے، یا ایندا منہ پھیوو اتھائیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اے سئیں بار بار کوشش کرݨ دے باوجود نانگ جیڑھا ہے ول ایندا سر پھیوو، سر پھیوو۔ بہت وݙا نانگ ہے سئیں، اساں او بھی سوٹی ݙے نا جیندا متھا بݨیا ہے یار۔ اے اتھائیں ݙیوے سر تے زور۔ اے سئیں لمبائی تساں ݙیکھ سڳدے وے، 18 فٹ دی بھاڑ ہے۔ اے پاݨی دی بھاڑ بݨی ہوئی سی، بور کرایا ہویا اساں اتھاں۔ تے اوئے ہوئے۔ اے سئیں کم تے ہن سارے ویلھیاں والے۔ امید ہے کہ اڄ اساں نانگ مارݨ وچ کامیاب تھی ویسوں۔ بندے دے تاپڑ توڑ کاروائیاں جاری ہن سئیں، ایں ٹائم فل حملہ آور تھی ڳئے بندہ۔ نانگ وی آہدے کہ میں اڄ تہاݙے کنے مردا نہیں ہاں۔ تلے ریت ہے، ریت دی وجہ توں۔ پرویز بھائی، اتھائیں ایندے اٹ رکھ تے اٹ مارو نا۔ نہ سئیں نہ۔ ایندے تلے روڑا کرو۔ ہاں، پرتے، پرتے، پرتے تھی ونڄے، پرتے تھی ونڄے، پرتے تھی ونڄے، پرتے۔ اے آؤ سئیں، نانگ ٻاہر آندا پئے سئیں ول۔ اللہ رکھی خیر چنڳائی، نانگ کوں موندھا کر ݙتے سے، ہک واری بے ہوش تھی ڳئے۔ پرویز بھائی، اُتے چڑھے آؤ نال نال۔ ایندا اساں ٻاہر کڈھ تے تہاکوں ایندی لینتھ ݙکھینے آں کہ کتنا لمبا نانگ ہے۔ اے ٻاہر دا سارا ماحول ہے سئیں، اے بور ہے اور ایندے وچ ہی بہت وزنی نانگ۔ کتنا وزن ہوسی بھائی جان؟ او سئیں، 5-6 کلو نانگ دا وزن۔ اوئے ہوئے ہوئے، اے سئیں ݙو بندے نانگ کوں چیندے پن۔ اے اورلے پاسوں، اورلے پاسوں جھلو، اورلے پاسوں۔ تلے نہ سٹائے بھئی، تلے نہ سٹائے۔ اے سئیں، اوئے ہوئے ہوئے۔ ہݨ تلے نہ ونڄے سئیں، تلے نہ ونڄے۔ کنڈی لا تلوں، منہ چھکیندی تلے۔ منہ کنے پکڑیس۔ او سئیں، اساں ایکوں اندر ہی بے ہوش کر ݙتا سے۔ اے لمبائی چیک کرو سئیں۔ ہاں، ایکوں سدھا کر بھائی، ایندی لمبائی چیک کراوݨی۔ ساݙے ݙیکھݨ والے جیڑھے نال جڑے ہوئے وے سئیں، تہاݙی مہربانی۔ اے 4 منٹ دی ویڈیو تہاݙے نذر کیتی ہے سے اور ٻہوں خطرناک تہاکوں نانگ ݙکھیندے پئے ہیں۔ اے سئیں ایندی لمبائی چیک کر۔ ہاں، ایتھے۔ او تیری اوئے۔ او میرے دیر نہیں آندا۔ اچھا سر، اے تساں ݙیہدے پئے ہوسو تقریباً اندازے دے مطابق 5.5 فٹ ایندی لینتھ ہے سئیں۔ 5.5 فٹ دے لگ بھگ سئیں اے نانگ۔ امید کرینا سئیں چولستان دے وچوں تہاکوں اڄ دی اے ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آئی ہووے تے دوستاں دے نال شیئر کریسو۔ وسدے رہو۔ اللہ حافظ۔